حبري يا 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 نصراي عبد الرحمن وعلي طول البصل والله كنت ما رئيسه نصراي نصراي واحد ايش هيك ها بلاك الاستديو يو حقي هو لا انا نسرق ايش كذا يدسين يا نسرق ايش كذا يدسين نصر هو ناكس كل شيء برتي ويان شاكي سدا مسكحد اني دح فدي ذا ساعتها نايا وهل ترى لك لا ترى لك اسكا قبطه اسكا قبطه يا مايا واحد هرتا واحد وش هيجا يا أون إن أنا نقول إذا كان سبنين إذا كان عيل بنين إسكا كين تعلين إيه دلني يا تنضب دلني صاحب تني ماذا معناها بينك وش هيجا أنا قابتي جاي بفني وحرمة لك قابتي جاي بحال كام هاي ما لها شيء نيا وإحنا جاي ما دين أنا نقول أنت عادي كان كوسو قارني هل كان يا ماشان سكاي بري جاي قابتي جاي يعني كان كاني معني صاحب تنمز وقال سنت هاي اسكو دقم باني ما لك دقم تقول انا مو واحد مودينا انو كاني ما عندنا كسمايو كسمايو تعال اللي دقيسو ودقم ونا تنمز وان قرن انا حد عرد وان قرن انا مايو تما يا حاجة تشاس كي انا يتك ايه محالا يدع دا محالا يدع محالا يدع يشيك هاوس بعد يدي يو حمي دانا قون دي يدين كا تشانس بعد يدع وان اللي كقور ايو وحافور عيال فاع علي مركي حمر كتشرين كبيبا تشرين بو قوي ميلان با waxaan baa la soo laalaabay markii Kenya iyo meelaha la baashay mar dambaad idinku ilbaxdeen oo Djibouti aad sabab u baxsateen meelaha waa laga soo laalaabay waxa muhiimii xadaarada ma hoygii xadaarada hargeysa demay wallahi bira xadaarada ma jirine sir baad wada hadan dad waxa ku Djibouti Djibouti degayso Djibouti horto Djibouti way naga horaysa waa dad night club le u furan yahay ma fahantay Djibouti ma la sabar kitab Allah ya Allah laakiin anagu house party aan sabaysan jirnay iyo ma aragtay dad yar is jecelo waa sabaysan jiray house party wallahi markii la sabaysan jiray budlaana waxa ka jireen ciyaal cocktail kuwa la yiraahdo boosaasana een ciyaal badan ba ka jireen oo team baaba la ahaa galay najma ma bariga qali sida Soomaali walaalimo warma Soomaali walaalimo waa badrashada kaliya ku faanaba inaan ciyaal ahay markii la iskay moodsiye inaan ahay oo oodi ma fahantay ema taas ma hay waa hortay weeyaan anigu waan yara abtiyaday baa ka warqabeen imika cadnaan iyo abtiyadaydii hooyo la dhasheen oo meesha joogeen iyo salaam abdullah uras iyo xamar salaam abdullah baa ila hadlin najmay ina yar baatay adu ina yar baatay anu cadnaan ha ka sheekay anu waxan ka sheekeyay waqtigaygii waxan ka sheekeyay waxan xafladahan tagi jirnay waxan ka sheekeyay buuqan sameysan jirnay waxan ka sheekeynay daaqadahan ku boodi jirnay jiingadahan ku dhici jirnay marka adu najmay ina yar baatay maya anagu taa habar cadnaan baan rabaa inay iga sheekeyo waqtigiisi waa runtaa anagu waqtigayga wallahi cadnaan baan u dhiibeyna anu waqtigayga hadaan ka sheekeyo waaruna markii dadku ahaayay yara roon yiino inama waaweyn ay la dhalan ama ay family u ahaayeen dhanyaro wixii faansan ayuu deeb meelaha tigi kara anaga xaqayga ahaanteed ma garansa marka aan waxaan soo kacay aan abtiyaashay aan qaar de aan wax 10 sano ka yar ay iga weeyeen iyagu magaalada daarantay marka halka maraba lagu jiraa waa saad qira gaba dhaabti ku aha bus gaba dhaabti aan laygu wada lahaa marka ma xaraabaysan karin ba xaraabo waxay ahaayeen gursada xaraabo yahay ma sab laakiin wixii aan maqlay baa ku sheegayaayo anigii cadnaan baa iskay raaciso hadalkaada ku haystay waxa tiri adigii cadnaan iyo de anaga idin ka xaraabadneed baan tiri marka waxaaba way soo laalaabeen ayaan ku leeyahay way anagu cadnaan baan hor dhigayna bal hanooga sheekay cadnaan uu ku hor yaalaa jiirkayga sida tooska wallahi nasra ay waa yara oo wax saxaab ka moodi ma fahantay سكرين شغل حلو عندكم بكوي حكوي اسكو يريريا نصر هذا واي عندك يا الله راقي الله راقي والله ما انا ما انا كنت اقرا دمان سين راله هذا هنا على قصه احمد مام يمنير بسيه نصر غوباد عدنان مولان امين مؤمن يونس كرون حلوه نجم عبد الناصر دمان سين انا ويد السلام يا ولال اي باشاره موبل كتب كي دعايا علي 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 عل
يلا عبد الناصر عزاي ورمي الدين ولا ويدي سلام يا لك باشا يلا عبد الناصر انت بلاداتكم انا واحد بس قرتها يوي دقي سدي قار قرعه واحد كله ما تقهانا انا قرع يقدي مقليه وح مقره تمن مقليه والله وقد وجيني والله وقد وجيني لا زرا الحاتري واريادن واري كراش ما اخي لسو دوي واري كراش ما اخي لسو دوي يا إكران إكران أنا إنكارتا كل عدد ما براتا كمرات دا موقت إن بذن بلوشي باشا إكران إيسو دو ولاو كسو دو وقل كي غير إسكا وايضا وانفي عنا إسكار ورما وانفي عنا هاي إيد ونافسن معيدين سيفي عم بنعيدني عبد الله شمال عبد الله ابراهيم جو تو يوتيوبر هذا صوت قال صوت برده صوت قال اي جود بات جود كداد انا ودقيه دقيست محمد مامو والسلام يا اكران ويمك سوق سي وان سلام يا ولاش معانيدي بيبيدي دي ريدي عبد الله ان وان شعلا ان نكا ان عبد الله شمال دو شلا هذا ماشي انا اوجد دقي اسكا سارنو برتي اسكا سارنو انا دقي انا دقي تشوك تشوك نتشبي تشوك هتجيني نتشبي هتجيني والله عرير بدري فصحني او معايا تشوك معايا تشوك انا علي تشوك اد باي ديو صراحه منير باو بنيني باص منير او منير يوتيوبر يوتيوبر كهو بنيه ما قرات سيده عادي والله ماينا والله هذا عقل شو سكرنا هذا عقل ليه هي انا او قرن يا بنت سفر ريان كجرا وري يا روبي صوت عبد الله الله سيده نغادي والله عبد الله تبع اسك ساقب سشارده والله بالله طلع هنا أنا واحد نسكوق نبنان كا كشجر أنا قبل وين بعدي وقت واحد لقوه من كروه وقتي وعيد لكن ويسك فرانتو صعب فك هم شيء جي سك ساقف صار والله يقتي بالله بري جي ما كشجر يا ديك العبد الله أنا جلفت جي بري جي شكل دي عندنا شكل اسمه مكران سانة جي غريب بلاصة غريب بلاصة الله جي مامي أنا كقديني نيرين رويل من ديك والله وشيء والله يد سوق عبد الله عبد الله شمالو إله محمد سميان كل دارتين أنا وحبك ورنيني ساكر وهذا كتير أنا كنت على هاي ساقف صو ساقف والله إيش كذي قريب بلاسين أنا كشكين والله هذا ساقف سويد هذا عيال بطل شكل ست عبد الله شمالو هذا عبد الله شمالو عيال بطل شكل ست عمرك تقول تيار سرت أودي بتاع أنا قولنا دي قد يسهل مفندي ساقف صو إيش كذي نصرايتا نصراي إيه كنت القصة أنت نجوب شو كأهاب بضن حيتا نصراي بقاعد شاكي شاكي قريب بلاصة الله مح قريب بلاصة ما بتوقف ضد بع إيه نكاسين تهول سو شو قريب بلاصة توقف ضد ضيب هيد بع ما فهمتي نصراي سفر نصراي الله الله عبد الله عبد الله بقضي والله بلا سهل وما تحديدي وح سهل إني ما هي نصراي إذا يسقون نفع جيبها بوعر بعد في الحكي هاي والله يكتب مهرو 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 كي وحاس يكون عنا مع مكتي في ما كرت ما تشعر هذا والله ويايسا والله عبد الله عبد الله أنت نصري دي سدي عبد الله كلوس فريم بان ها عبد الله دي شو إني يا حداد عبد الله أحسن ويدو وإنه هالك وحوجا كوك كفتي موينو إن تعرف إنه ما يرلا شيء كاستحي تاعي أتذا نيجا قف كي يجي وينو وحوجا إلمن قباني ولا قد بكيني يا ها هذا هو هوست شو قد جيسيني فيه كشك كشك والله ولا وحنا نقطع بعدين عبد الله سمع وصل بس هذا سمع ما تقرأ عملا ما تقرأ وأنا هبار يونس أنا هبار هبار قف كم أنت يا هويو غيك هويو قرأ هذا سلوكي اللي قاعد عليه حلوين ماماي
ورني هرت كون قف بنا دعوان هي قبل ذي سنة شو جوا عاوز ما مامو شو جوا عاوز شنيع ورجيس سرادة ده وايد إن كان يوم ما بقى طب أنا أدر وصل حلمنا عوق عوقي ما هو دايم كدر يعني يونس عاوز ما الهسين المعان هاستي وقتي قد سكوب وقسن تفكرك وهلك ونقضى ونقضى وطور ساحي والدي عبسيو ورور بيه وطان وحنك قلبي قو كرديو ولا عيبي ريان قفكو ودناها قربو إنا دو إذا ديو وركي سقونا دشا الدنيا ذكالوين وقتي دا ديسكو بوغو سنتي فكر كو اهل كو نغضانا عبدي يتوانيان تدكو بوادري يدامان وچي يبادا سو سفان مي يوحكا قابن كاران ورماها كوغو تاغانا دي وحباهاني كاقابن كارين ورماها كوغو تاغانا دي جعيلا دل وايهيو واختبو وكهيليها حسوسا كواريني ودناها شوكا غتاغا ما في عني سواق دمي حنوم بأنبوة معنا أوعنا قفكا قدوة هشتا وقتي قاد سكوبو سنتي كنكو هلكو نغدنا عدي كوانيان تدكوبا وداري دمان وچي يبدا سو سفان مي يوحكا قابن كاران ورماها كوغو تاغانا دي وحباهاني كاقابن كارين ورماها كوغو تاغانا دي واو وهست تيغو هسي هستا في هذيك صباح الحمد لله تاسي ماما مالك برسلي برسلي ماما هستا هذيك عدك صوت دبت ما قران سامر كسب بحنا لك انا كنت دوبين ما حد خاص ان اورتا حمر بن جوغني وحن كحسوستا ان تشاتش ما صور رعني بتشاتش ما كان صور رعني ان انا وحمر ما كان جوني وحن دقنا هكن دقنا مورديق لبيان ورتان ورديق لبيان دقنا حمر ما كان جوني ان عبرتي بلد دقنا له داي قدرتك لاد بحق وسلام يا اللي ابالك قد كرمايو ان شاء الله تعالى لهي عمرك ايه عقلك ايه مسكحك ايه انتبه بركة ايه مركة هل كاسان دقني أنا أقول لك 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 أنا أقول